دروت دراہ بات، شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمند، مرچی مئے سرحال انت اسپ تازی، مضمون آفرینی، معنی آفرینی و نکتہ آفرینی۔ اسپ تازی یک جوڑشتے کہ حافظ شیرازی یک شعرے توکا کارمرز کنگ بوتا و پدا بلوچی بازیں نامی ئیں شاعراں اے کارمرز کتا۔ جوڑشت یا ترکیب چوناہا دو یا دو ءَ چہ گیش لبزانی ہواری انت کہ گوں نوکیں مانا و بزانتانی دروشما دیما کیت۔ گالبند ءِ ردا دو یا دو ءَ چہ گیش لبز و گالانی ہما جت کہ گوں یک رہبندے ءَ یکجا کنگ بہ بنت کہ آہانی یک ماناہے در بیت۔ نوں ما رویں حافظ شیرازی ءِ ہمے دستونک ءِ نیمگ ءَ کہ آ چی گوشیت۔ آئی ءِ دستونک ءِ دو بند انت کہ اسپ تازی شدہ مجروح بہ زیر پالان، اسپ تازی شدہ مجروح بہ زیر پالان، طوق زرین آمد در گردن خر می‌بینم۔ شعر ءِ جتک ءِ تہا کارمرز بوؤکیں اسپ تازی یک جوڑشتے ہم و چہرے ہم۔ یک لبزے کارمرز بوتگ اسپ یا اپس، بزاں نریان، مرکب، کمیت، بور، سمند و دومی لبز انت تازی۔ نوں اگاں دوئیں لبزاں جتا جتا بکنے تہ دوئینانی جتا جتا مانا انت، بلے گوں فارسی رہبند ءَ اسپ تازی کہ اے شعر ءِ تہا نبشتہ کنگ بوتگ یا کارمرز کنگ بوتگ، تہ ایشی ءِ تہا مانائی حساب ءَ دو ساہدار بزاں اسپ و تازی بوتگ و چاری حساب ءَ بزاں استعاراتی حساب ءَ صفت و شری ہم۔ تازی ءِ مانا و بزانت ءَ کہ ما چاریں، سید گنج ءَ نبشتہ انت، تانزی شرزات و بہداریں اپس، بارگ سرین و برزیں کچکے کہ پہ شکار ءَ جوان انت۔ شکاری کچک۔ دومی یہ بزانتیں عرب، بزاں ہما مردم کہ عربستان ءَ نشتگ و آیانی ماتی زبان عربی انت۔ جامع دشتی ءِ کہ لبز بلدیں، آئی ءَ ما چاریں، ایشی ءِ تہا اے بزانت شکاری کچک، تانزی، بارگیں و روکیں اسپ نبشتہ انت۔ اے رنگا اسپ تازی عربی نسل ءِ اسپ جوڑ بیت۔ اگاں چاری حساب ءَ بچارے تہ پہ تیز روکیں ساہدار یا مردم ءَ کارمرز بیت۔ پہ درور، اگاں ما یک گپے بگوشیں کہ دودا جنگ ءِ میدان ءَ گوشے اسپ تازی ات کہ شتابی اتک و دمان ءَ کوہانی پشت ءَ ہندیم بوت۔ نوں وھدے کہ ما اے گالرد ءِ تہا چاریں، تا تازی کچک ءِ تیزگامی ءِ صفت و جوانی ہوں ہوار بوت ہمے گالرد ءِ تہا۔ شکاری و تیز رہوکیں اسپ ءِ ہوں۔ ویکیپیڈیا ءِ ردا تازی، تازندہ، تازیک یا تاژیک ہما نام انت کہ اے ایرانیاں عرباناں بکشات۔ بازینے ایشی ءَ ارش ءِ ہاترا گونڈگالے سرپد بیت۔ چیا کہ عرب ڈونگ و راہجناں دائما کہ استیں ایران ءِ سرزمین و ساسانی سلطنت ءِ سیمسراں ارش کت۔ اے ردا تازی مردمانی مانا و بزانت مدام تگ بندوک بزاں تچوک۔ آہاں تازی ہما انت کہ آ کہ استیں دائما تچ و تانک ءِ توکا یا تچگ ءِ تہا۔ جوڑشت ءِ حساب ءَ اگاں ما بچاریں ریختہ ءِ ردا، ریختہ کہ استیں یک ویب سائٹے، اسپ تازی ءِ مانا و بزانت انت شکار کا گھوڑا، عربی گھوڑا۔ بزاں ریختہ وتی یک ماناہے کہ استیں اشرا بکشات۔ اسپ تازی دو گالانی کہ استیں ما چاریں اسپ تازی اے جوڑشتے و اگاں چاری حسابا بچارے تا ایشی مانا و بزانت شایگان انت۔ جوڑشت و چہر وتی جاگہا، بلے بیا چاریں کہ ہمے اسپ تازی ءِ بنگپ ءَ دگہ شاعراں چون مضمون آفرینی کتگ، بزاں ہمے مضمون زرتا و چون آہاں کہ استیں جوانتریں وڑیا یا کہ وتی ہیال ءِ بور کہ استیں چون جوانیں وڑیا پاتکگ۔ اسپ تازی ءَ کہ ما شالچہ کار ملا فاضل ءِ شعرانی تہا، شعری ءِ تہا وانیں و چاریں کہ آئی ءَ چون کارمرز کتا۔ اسپ تازی صد ہزاری زیر بار انت چو ہرے، آ تنک مریں کچی جلوہ دیان انت ہر گورے۔ اے کسیں شعر شالچہ کار تاکدیم 139 ءِ تہا نبشتہ، یک سرجمیں کسیں شعرے ملا فاضل ءِ۔ نوں ادا ملا فاضل ءِ کستیں ہما مضمون آفرینی گوشے چہ حافظ شیرازی ءَ دستے دیما روت۔ آ چون؟ بیا چاریں۔ حافظ ءِ شعر انت کہ اسپ تازی شدہ مجروح بزیر پالاں، طوق زرین اما در گردن خر می‌بینم۔ کہ نوں ایشی ءَ ما رجانک کنیں، ایشی ءَ گوشگائیں کہ اسپ تازی بزاں عربی نسل ءِ شریں کمیت یا بور پالاں ما ٹپی کتگ و ما گندگاں کہ سور ءِ جوانیں ہار ہر ءِ گورا انت۔ اے کستیں امیجے پیش کت و مضمون ات کستیں اسپ ءِ و پالام ءِ۔ چوناہا پالام و ہر چیزے، بلے ادا کستیں چپ انت۔ حافظ شیرازی کہ آئی ءِ سرجمیں نام خواجہ شمس الدین محمد بن بہاؤالدین ات، 14می کرن عیسوی ءِ فارسی ءِ مزن نامیں شاعرے ات۔ آئی ءِ شعرانی تہا تصوف ءِ بنگپ ءَ ابید وتی زمانگ ءِ راجمانی چست و ایرانی باروا بازیں تژن و پیگوری شعرے دست کپیت۔ و اے شعر و یک انچیں شعرے۔ و اے شعر آسکن مئے چاگرد ءَ ہمک زمانگ ءَ نوک بیت۔ بزاں اے شعر ءِ کہ ہما ہلاسی وہد و پاسیں، آئی ءِ کستیں و ہلاسی وہد پاسیں۔ اگاں ما ملا فاضل ءِ شعر ءَ معنی آفرینی و پدا گوناپ کشی ءِ آدینک ءَ بچاریں، تہ شعر ءِ تہا گندگی گوناپ کشی، بزاں بصری پیکر تراشی کہ ما آئی ءِ تہا شوہازیں، پدر و رژناتریں۔ گیدی ءِ ہمک رنگ، ہمک ندارگ، ہمک حساب ءَ درشانی دروشم ءَ بنی آدم ءِ چم ءِ دیدانک ءِ بزاں بصیرت ءِ محتاج انت۔ نفسیات زانتانی ردا بنی آدم ءِ مارگ و مارشت ءِ تہا گندگی مارشت بزاں بصری حس کہ استیں، آ چہ درستیں حساں، پنچیں حساں چہ درستاں گیش انت۔ تو ملا فاضل ءِ اے شعر ءِ تہا ما ہما کہ پکچر سیکوینس ایں، آئی ءَ جوانیں وڑیا کستیں دیست کت کنیں۔ شعر ءِ جہلی بند ءِ تہا اے چیز گیشتر سہرا بیت۔ آ تنک مریں کچی جلوہ دیان انت ہر گورے۔ ادا پورا ہما امیج ظاہر انت کہ ہر کستیں ہا جلوہ دیان انت کستیں ہا روانی۔ آئی عکس پورا دیما ظاہر بیت۔ یک سرپوری گوناپ کشی بزاں یک ارکی پیکرے چمانی دیما ودی بیت۔ اسپ تازی صد ہزاری زیر بار انت چو ہرے، آ تنک مریں کچی جلوہ دیان انت ہر گورے۔ آ تنک مریں کچی جلوہ دیان انت ہر گورے۔ ادا پورا کستیں، پورا ظاہر انت۔ اسپ تازی کہ آئی ءِ نیاد 100,000 انت تو چو ہرے ءَ زیر بار انت، بزاں بازیں بارے آئی ءِ پشت ءَ پر انت تو تنک مریں کچی، بزاں لاگر و نزوریں ہر یا ہما ہر کہ گوں ہر کسا مرینگ بیت، او اے گپ مزن مر چپے ہم ہر نیمگا ترد و تراسا انت، بزاں چہ بوج و بارا آزات۔ اے یک حساب یک شعرے کہ استیں، مانا و بزانت۔ جلوہ دیان یا جلوان دیان انت ہر گورا، شعر ءِ تہا سر و پری ہما کہ گوناپ کشی انت کہ اے دوئیں جت یک ایوکا شعرے نہ بیت، بلکہ ہمے ندارگ ویژولائزڈ ہوں، ندارگ ءَ ویژولائزڈ ہوں کنت۔ تئی دیما پورا یک فلم، یک تامرے کہ استیں ظاہر انت کہ یک اپسے کہ استیں ہا ترد و تراس کنان انت۔ یارے تپس ترد و تراس کنان انت۔ ماں فارسی شاعری ءَ تازی گال ءِ کارمرزی بازیں جاگہاں بوتگ۔ نوں بچار کہ گال کہ چہ وتی جوڑشت ءَ سدیت ءَ آ چہ وتی مانا و بزانت و چہر ءِ رنگ ءَ ہم سدیت و جتا بیت۔ اسپ کہ گون نہ انت، نوں بچار کہ یکیں گال تازی ءَ دگہ نیمگے وتی مانا و بزانت پلو نوان کتگ۔ ز تازی و ہندی و ایرانیان ببستند پیشش کمر بر میان۔ اے کہ استیں فردوسی ءِ یک شعرے کہ آ فارسی ءَ انت۔ دگہ یک شعرے کہ ہر کس بہ عید خویش کند شادی، ہر کس بہ عید خویش کند شادی، چہ ابری و چہ تازی و چہ دہقان۔ اے فرخ، اے یزدی ءِ کہ استیں شعریں۔ ہمے رنگ ءَ انوری ءِ شعریں کہ اے ز تیغ تو در سرفرازی، ملک ترک و ملت تازی۔ اے انوری ءِ شعریں۔ او دگہ یک شعرے کہ دید مرا گرفت لب آتش فارسی ز طبع، نطق بنهاب تازیان بردہ بہ نکتہ دری۔ اے خاقانی ءِ شعر۔ ہمے رنگ ءَ اگاں ما کہ استیں سعدی شیرازی ءِ شاعری ءِ تہا ہمے تازی گال ءِ کارمرزی ءَ چاریں تہ آ گوشی کہ سعدی راہ و رسم، کہ سعدی راہ و رسم عشق بازی، چنان داند کہ در بغداد تازی۔ او مطلب اے وڑیں درور سک باز ایں کہ لبز ایوک ءَ گال کسیں تازی کسیں کارمرز کنگ بوتہ فارسی شاعری ءِ تہا، بلے اسپ تازی نہ۔ البتہ یک دو جاگہ ما یک کسیں گندیں کہ نماند کوپ اگر کردی روانا، نخواہد اسب تازی تازیانا، اے کسیں محمود شبستری ءِ کسیں شعر ایں۔ بلے دوستاں، اگاں ما چہ حافظ شیرازی و ملا فاضل ءِ شعر ءِ دریگ ءَ سر بکشیں و بچاریں، تا اسپ تازی ءِ بنگپ بزاں مضمون بشیر بیدار و مبارک قاضی ءَ ہوں کارمرز کتگ، بزاں آہاں ہوں اے مضمون آفرینی کتگ۔ نوں ما آ شعراں ہم شمئے دیما کستیں کاراں۔ چونیں یبرے ما گیشیناں کہ مضمون آفرینی ءِ جند چی اے؟ مضمون آفرینی دراصل ءَ لیکہ یا نقطہ نظر، نظر ءِ گپ انت۔ ما وہدے یک چیزے گوں وتی نگاہاں چاریں یا تجربہ کنیں، آئی ءِ ظاہری شکل و دروشم ءَ شعر ءِ تہا بیان کنیں۔ اے و انچیں احوالے کہ ما ہما چیزے باروا تاں لس مہلوک ءَ سر کت۔ ہمے چیزے دگہ یک اندیمیں رنگ و دروشمے بیت، بزاں یک دگہ کستیں لیکہ، متبادل کستیں نقطہ نظر، الٹرنیٹ کستیں پرسپیکٹیو آئی ءَ گوشن۔ اگاں ہمے درشان کنگ بہ بیت، تا اے معنی آفرینی انت۔ نوں اے گوں شری ءِ سرا کستیں اے گپ دلگوش کنگ کرزی کہ اے دو جتا جتائیں کستیں نقطہ نظر انت، بزاں الٹرنیٹیو پرسپیکٹیو انت کہ شعر کستیں چارگ بیت و آئی ءِ تہا کستیں معنی آفرینی شوہاز کنگ بیت۔ نوں بشیر بیدار صاحب ءِ کستیں شعر ایں کہ نہ کسی گیگان گپتگ، نہ دپیل وارتگ بشیر، نہ کسی گیگان گپتگ، نہ دپیل وارتگ بشیر، اسپ تازی چون بلیکاں من تنک مریں ارا۔ باز زیبائیں کستیں بشیر بیدار ءِ یک غزل یے، یک شعرے کہ ما در چتگا، اے توکا اسپ تازی کستیں کارمرز کنگ بوتگ۔ نوں ما مبارک قاضی ءِ کستیں چیا چاریں شعرا کہ آ گوشیت، اے کجام زہمانی شہموکیں زیاں جھلیت۔ لاگر انت اے اسپ تازی نال مٹاتگ۔ اے واجہ قاضی ءِ کستیں شعریں۔ ادا ہم دوئیں شعرانی بنگپ، مضمون کستیں، بزاں اسپ تازی یکے مضمون، بلے دوئینانی تہا مضمون آفرینی جوانی ءَ کنگ بوتگ۔ بزاں آہاں ہمے مضمون، ہمے بنگپ کستیں وتی وڑا کستیں شاعران۔ بیدار وتی شعر ءِ تہا متکلم و مخاطب ءِ میانا یک فرق و درکے ودی کنگ ءَ انت۔ تو اسپ تازی و تنک مریں ارا تو جتا جتائیں درورا پیش دارگ ءَ انت۔ تو حافظ شیرازی و فاضل ءَ ہوں ہمے درور چاری کتگ۔ وہدے کہ قاضی ءِ شعر یک ٹوک و چیلنجی و ایشی ءِ تہا کستیں معنی آفرینی، نقطہ آفرینی و مضمون آفرینی پہ جوانیں دروریا گندگ۔ مضمون آفرینی، نقطہ آفرینی و معنی آفرینی ہم ہمک پہ دیم شاعر ءِ کار نہ انت۔ زہمانی شہموکیں زہ ءِ نقطہ، نال ءِ مٹاہگ ءِ معنی آفرینی و اسپ تازی ءِ مضمون آفرینی کستیں قاضی ءَ ادا وتی شعر ءِ توکا باز زیبائیں وڑیا۔ مضمون آفرینی سے مراد، ادا شمس الرحمن فاروقی یک جاگہے نوشتہ کنت، مضمون آفرینی ءِ بارہ کہ مضمون آفرینی سے مراد یہ ہے کہ کسی مانوس مضمون میں کوئی نیا پہلو پیدا کرنا یا اسے اس طرح بیان کرنا کہ مضمون میں وسعت پیدا ہو جائے۔ اس کے برخلاف معنی آفرینی سے مراد یہ ہے کہ الفاظ کو اس طرح برتنا کہ کوئی نئے معنی پیدا ہو جائے۔ یا تہ در تہ بات کہنا، یا مضمون کو اس طرح بیان کرنا کہ اس میں کئی پہلو آ جائیں۔ اے کستیں شمس الرحمن فاروقی ءِ کتاب شعر شورانگیز، آئی ءِ تاکدیم 434 ءِ تہا کستیں جلد اول ءِ تہا اے گپ کستیں نبشتہ انت، شما چارگ لوٹ ات، گیش وانگ لوٹ ات۔ معنی آفرینی ءِ باروا تفتہ ءِ نام ءَ نمدی ءِ تہا غالب کستیں نبشتہ کنت کہ بھائی، شاعری معنی آفرینی ہے، قافیہ پیمائی نہیں۔ و انچو شمس الرحمن فاروقی معنی آفرینی ءِ باروا وتی کتاب شعر شورانگیز تہا کستیں نبشتہ کنت کہ دراصل معنی آفرینی سے مراد وہ طرز بیان ہے جس میں ایک ہی بیان میں کئی طرح کے ظاہر یا معنی ظاہری پوشیدہ۔ اے شما پدا ہم چہ وت کت کنے، جلد اول ءِ تہا تاکدیم 45 ءِ تہا کہ است ایں، دان شمس الرحمن فاروقی ءِ نبشتہ ایں، عکس پبلیکیشنز ءَ اے کتاب چاپ ءُ شنگ کت۔ دگہ جاہے گوشی کہ نکتہ یعنی باریک بات، ایسی بات جو لطیف ہو، آسانی سے نظر نہ آئے۔ ٹھیک ہے نا؟ اے کہ است ایں شمس الرحمن فاروقی ءِ گپ اتک کہ آئی ءَ وتی کتاب ءِ تہا شعر شورندیں استاد۔ پدا کائیں حافظ بیدار ءُ فاضل۔ چہ حافظ شیرازی ءَ پد ملا فاضل، بشیر بیدار ءُ مبارک قاضی ءَ اے سہیں چیزاں گوں جوانی ءَ کار۔ اسپ تازی ءِ بنگپ ءَ فارسی ءِ دو بتل ہوں کہ است ایں، ما گندیں کہ فارسی ءَ اسپ تازی ءِ بتل ءِ دروشم ءَ ہوں کارمرز کت کہ اسپ تازی گر نحیف شد بہتر از طویلہ خر۔ اسپ تازی ستر لاگر بہ بیت، چہ بنجاہ ءِ بستگیں ہر ءَ گہتر۔ اے یک بتلے فارسی۔ دگہ یک ہم ہمے رنگیں یک جوانیں بتلے کہ گوشیت کہ بخت کہ گردد اسپ تازی خر گردد۔ بہت باز وشیں بتلے کہ بہت کہ برگشیت تا اسپ تازی ہرے جوڑ بیت۔ ہمے بنگپ دگہ شاعراں ہم فارسی ءَ پر بستگ۔ چونکہ لہتے مثال ہم دیما ما اگاں شما دیما شنگ و تالان بکنیں۔ ما اصل ءَ لطف گرگ ءِ جہد ءَ کنگ ءَ کہ ما شمئے گپ راج ببر۔ غلامم جز رضایی تو نجویم، جز آن راہی کہ فرمودی نپویم، ولیکن گر بہین نادان بگوئی، خری را اسب تازی گو نگویم۔ اے علامہ اقبال ءِ کہ است ایں شعر ایں۔ و ما اولی لوٹاں کہ منی اگاں پروناؤنسیشن فارسی ءَ نزور ایں، چونکہ من فارسی نہ ونتہ، بلے من جہد کنگ ءَ کہ چہ رجانک ءَ شمئے دیما گوشاں کہ من تئی غلام آں، من تئی راضی کنگ ءَ ابید دگہ ہچ نہ شوہازاں۔ ہما کشک ءَ روگ ءَ کہ تو پرمان داتگ، چرائی ءَ ابید من دگہ ہچ کشک ءَ نہ رواں۔ بلے اگاں تو اے نادان ءَ بگوش ئے کہ ہرا اسپ تازی بگوش، چوش من ہچ بر نہ گوشاں۔ اے علامہ اقبال ءِ کہ است ایں شعر ءِ تہا آئی ءَ اسپ تازی اے وڑا کارمرز کتہ۔ عائشہ درانی ءَ حافظ ءِ شعر ءِ ساہگ ءَ وتی ہیال ءِ نیال کشتگ۔ دگہ گیشی ءَ آئی ءَ وتی شعر ءِ توکا نہ آورتگ، بس یک جستے ءِ گیشی کتگ۔ عائشہ درانی ءِ کہ است ایں شعر ءَ گوشدارے کہ اسپ تازی زیر پالان گشت مجروح و ضعیف، طوق زر در گردن خر شد، طوق زر در گردن خر شد، نمی‌دانم چرا۔ نمی‌دانم چرا یک مطلب سوالے یا پیدا کتگ جستے۔ اسپ تازی پالام ءَ ٹپی کتگ و نزور ترینتگ، وہدے کہ ہرا سور ءِ ہار گورا انت۔ نزاناں پرچا۔ ہمے نزاناں پرچا گیشیں باقی شعر۔ شمارا اسپ تازی باد بے حد، براق احمد مختار مارا۔ اے مولانا جلال الدین رومی ءِ شعر انت کہ آئی ءَ اسپ تازی وتی شعر ءِ توکا کارمرز کتگ۔ نماند خوف اگر گردد روانا، نماند خوف اگر گردد روانا، نخواهد اسب تازی تازیانا۔ اے محمود شبستری ءِ کہ است ایں شعر۔ امان جامہ و گوہر شاہوار، امان جامہ و گوہر شاہوار، امان اسب تازی بہ زرین ہزار۔ اے فردوسی ءِ شعر۔ ما اصل لوٹاں کہ تاکہ شما ہم بزان، ما اشانی مثال دئے کہ مقصد درور یا ہمشی کہ دگہ کجا کجا کار مزن۔ دگہ یک بلوچی شعرے منا دست کپت کہ اسپ تازی زہم شیرازی، اسپ تازی زہم شیرازی، لاگری دست کپتاں بلوچ ءَ۔ اے اصل ءَ یک روچے کہ است عبداللہ دشتی ءَ وتی فیس بک ءِ والا شیئر کتگ ات۔ آئی گوشگ ات کہ اے جام خداداد ءِ شعر انت کہ آ شولی دشت ءِ نندوک انت۔ بوت کنت کہ آئی ءَ ہم چہ فاضل ءَ اے اسپ تازی کہ است ونتگ ءُ در برتگ، اے شعر ونتگ ءُ است۔ ہمے رنگ ءَ اردو ءِ بازیں شاعراں اسپ تازی ءِ بنگپ ءَ وتی ہیال ءِ بوت کار کتگ۔ دلگوش کن ات۔ نہ اسپ تازی کہ شہسواروں، نہ فیل بانوں کا زحم کرنا، کہ اب کے باد سموم و صرصر نے خسر کی سمت رخ کیے ہیں۔ حرم سراہوں میں پلنے والی کنیز بھی اب یہ جانتی ہے کہ انہدام فصیل قصر شہی میں بس چند صانع ہیں۔ صانع ہیں۔ اے کہ استیں حسن رضا عباس رضا ءِ اردو شعر۔ و ہمے رقم مگر کمے پٹ پول کرے چارے دگہ شعرے کہ طوق زریں اسپ تازی کے گلے میں ہے تو کیا، اسپ تازی میں بھی اب وثاق خر پاتے ہیں ہم۔ اے خواجہ، ہندوستان ءِ شاعرے، خواجہ حسن، خواجہ منظر حسن منظر۔ دگہ شعرے کہ گونج ٹاپوں کی نہ آبادی نہ ویرانے میں ہے، خیر تو ہے اسپ تازی کیا شفا خانے میں ہے۔ اے اردو ءِ باز نامداریں شاعر جوش ملیح آبادی ءِ شعر۔ شرپنداں، پہ مرچی ءِ ہاترا انچو بس انت۔ من جہد کت کہ اسپ تازی کہ حافظ شیرازی ءَ کارمرز کتا، پدا ملا فاضل ءَ کارمرز کتا، واجہ حسین بیدار ءَ، واجہ مبارک قاضی ءَ کسے کارمرز کتا، ایشی مانا و بزانت چی شعر ءِ و اے مضمون ءِ جند چنچو شاہگانی کسے گندگا اے دو لفظاں اسپ و تازی و وہدے کہ جوڑشت جوڑ بوتا اسپ تازی، تو اے جوڑشت ترکیب، فارسی ترکیبے، بلے کہ استیں شعر ءِ دگہ چنچو زیبائیں وڑے کارمرز کتا۔ تا آؤکیں مراگش ءَ وتی دست ءِ ساتھ ہمیشہ۔ History maker Balochi.